имрӯзҳо пандемияи COVID-19 дар баробари дигар кишварҳои минтақа ва ҷаҳон дар ҷумҳурии Тоҷикистон низ ба қайд гирифта шуда, ҷиҳати ҳифзи саломатии шаҳрвандон ва пешгирии паҳншавии ин бемории ҳамагир аз ҷониби ҳукумати мамлакат тадбирҳои мушаххас таҳия ва роҳандозӣ гардидааст. тибқи тавсия ва талаботи ҷорӣ гардида аз ҷониби ситоди ҷумҳуриявӣ оид ба пешгирии коронавируси нави COVID-19, гаштугузори шаҳрвандон дар кӯчаву хиёбон ва дигар ҷойҳои ҷамъиятӣ бо ниқобҳои муҳофизатӣ ҳатмӣ гардида, шаҳрвандонро мебояд пеш аз ҳама барои эмин нигоҳ доштани худ ва дар хатар нагузоштани дигарон ин қоида ва тавсияҳои духтуронро қатъиян риоя намоянд. вобаста ба ин, ҷиҳати баланд бардоштани маърифатнокӣ ва огоҳонидани шаҳрвандон аз ҷониби кормандони раёсати вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе дар кӯчаву хиёбонҳои пойтахт гурӯҳҳои мобилӣ ташкил карда шуд, ки ҷиҳати риояи қоидаҳои беҳдоштӣ бо шаҳрвандон дар ҷойҳои ҷамъиятӣ суҳбатҳои профилактикӣ мегузаронанд. чуноне ки дар рафти баргузории чорабиниҳои мазкур маълум гардид, мутаассифона на ҳамаи шаҳрвандон қоидаҳои беҳдоштии ҷоригардидаро риоя мекунанд. ҳанӯз ҳам дар кӯчаву хиёбонҳои пойтахт нафароне ҳастанд, ки бе ниқобҳои тиббии муҳофизатӣ ва риоя накардани масофаи иҷтимоӣ гаштугузор мекунанд, ки ин амалиёнҳо пеш аз ҳама боиси ба хатар гузоштани худ ва атрофиёни дигар мегардад. аз ҷумла дар давоми як рӯзи баргузории чорабиниҳои профилактикии мазкур зиёда аз 50 ҳолати риоя накардани талаботҳои аз ҷониби ситоди ҷумҳуриявӣ муқаррар гардида ба қайд гирифта шуданд. ин аз он шаҳодат медиҳад, ки шаҳрвандон ҷиҳати муҳофизати саломатии худ ва атрофиён беаҳамиятӣ зоҳир менамоянд, ки он метавонад боиси сироят ёфтани худ ва дигарон гардад. خوب نداری؟ ها؟ در کجا؟ چجوری مسکن می‌بندین اصلا؟ این مسکن در ماشین تونش دیگه مسکن گیریم. بس شما می‌دونین که خیلی وقتی که می‌گردین من باید سیرت نشونه داشت می‌گم. من می‌دونم من خیلی دکترم. من تکنیکی من ماشینم 20 متر مونده دیگه. طبق خلاصه و تحقیقات طبیبان، کوروناویروس نوی کووید-19 از شخصی بیمار با راه‌های گوناگون از جمله با راه نفس و دهان به دیگران سرایت می‌یابد. از این لحاظ استفاده نقاب‌های طبی محافظتی و رعایت مسافه اجتماعی از 1.5 تا 2 متر هنگام گشت‌وگذار در جای‌های جمعیتی و کوچه و خیابان‌ها حتمی است. برای به همین بیماری دچار نشدن شهروندان باید در جای‌های جمعیتی، جای‌های سرادم خودداری کنند و مسافه نه کمتر از 1.5-2 متر را با خود نزدیک شدن آدم‌ها را نمونند. با کوچه برآمدن حتما نقاب‌های محافظتی پوشند. کارمندان میلیسیای پایتخت با نفرانی که ضمن برگزاری این عملیات پروفیلاکتیکی در کوچه و خیابان‌ها بی نقاب و رعایت نکردن مسافه اجتماعی مشاهده نمودند، صحبت‌های پروفیلاکتیکی و کارهای فهماندهی گذراندند. چنانه قید گردید همه ما شهروندان تنها در یک جایگی با رعایت توصیه و راهنمایی‌های طبیبان و متخصصان ساحه می‌توانیم به این بیماری همگیر غالب آمده خود و نزدیکانمان را از چنگال آن امین نگاه داریم. همزمان در دایره عملیات پروفیلاکتیکی مذکور از جانب کارمندان میلیسیا در داخل نقلیات‌های جمعیتی نیز کارهای فهماندهی گذرانده شد. متاسفانه در بیشتر موارد رانندگان از معیار مقرر گردیده زیاد مسافران را به اتومبیل خود سوار کرده باعث به خطر گذاشتن دیگران می‌گردند. در این ردیف شهروندان را نیز می‌باید که پیش از همه برای نگاه داشتن سلامتی خود از نشستن به چنین اتومبیل‌های سه‌رادم خودداری نمایند. در جریان برگزاری عملیات پروفیلاکتیکی مذکور حالتهای زیادی از معیار مقرر گردیده زیاد گرفتن مسافران به قید گرفته شد که نسبت به رانندگان واسطه‌های نقلیات مسافرکش پروتکل‌های مأموری ترتیب داده شده با آنها صحبت‌های پروفیلاکتیکی گذرانده شد. کارمندان ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه جهت پیشگیری سیرایت‌یابی به این بیماری و بلند برداشتن معرفت‌ناکی اهالی در کوچه و خیابان‌های شهر دوشنبه عملیات‌های پروفیلاکتیکی و کارهای فهماندهی را ادامه داده کارمندان این نهاد جهت سالمی جامعه سهم خود را می‌گذارند. وابسته به این از کل شهروندان احترامانه خواهش کرده می‌شود که پیش از همه برای نگاه داشتن سلامتی خود و در خطر نگذاشتن اطرافیان به ضرورت به کوچه نبرایند. در صورت برآمدن قاعده‌های بهداشتی از جمله استفاده نقاب طبی محافظتی و مسافه اجتماعی را به طور حتمی رعایت نمایند. با باوری کامل میتوان گفت که ما در یک جایگی با عزم و اراده قوی ملت تاجیک میتوانیم به این بیماری غالب آمده
саломатии худ ва наздиконамонро ҳифз намоем.